السلام علیکم، کیا حال ہے پیارے بھائیو؟ میں تہاݙا بھرا محمد عمر، تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو، عمر سیال ولاگ ٹیم۔ اساں ایسے ٻاہر پھرݨ، موڈ بݨ پئے ویڈیو بݨاوݨ دا۔ اساں بݨیندے پیوں عمران خان صاحب دے بارے ویڈیو۔ بھائیو، عمران خان صاحب جیڑھے ہن نا، بے قصور ہن، پوری پاکستانی عوام کوں پتہ ہے۔ تاں ہیں واسطے عمران خان صاحب دے اتے جیڑھا ظلم تھیندا پئے، ناجائز تھیندا پئے۔ عمران خان صاحب کوں فوری طور تے رہا کرݨا چاہیدا ہے۔ عمران خان صاحب دا کوئی قصور کونا۔ عمران خان صاحب کوں 10 سال دی سزا ݙتی ڳئی ہے، اے بالکل ناجائز ݙتی ڳئی ہے۔ ساݙے چیف جسٹس صاحب کوں عدالت عظمیٰ سپریم کورٹ آف پاکستان کوں اے گزارش ہے جو عمران خان صاحب کوں رہا کیتا ونڄے۔ عمران خان صاحب بالکل بے قصور۔ عمران خان صاحب بے قصور ہن اور عمران خان صاحب کوں 8 فروری کوں پوری پاکستانی عوام کوں اپیل ہے کہ ووٹ ݙتا ونڄے اور عمران خان صاحب دی خاطر نکلو پاکستانیو۔ عمران خان صاحب دے اتے اپݨی جان ݙے ݙیو۔ 8 فروری کوں انشاءاللہ عمران خان جتسے اور عمران خان صاحب ہی وزیر اعظم بݨسن۔ عمران خان صاحب توں علاوہ ٻیا وزیر اعظم کوئی اساں منیسوں کونا، کیونکہ عمران خان صاحب اساݙا سچا لیڈر ہے۔ اساں عمران خان صاحب کوں منیندوں، ٻئے کہیں لیڈر کوں نسے منیندے۔ عمران خان صاحب اساݙی جان ہے، عمران خان صاحب پورا پاکستان بچیسے۔